السلام علیکم۔ پورے سرائیکی وسیب کوں سلام تھی ڳیا، ڈیرے آلیاں کوں سلام تھی ڳیا۔ الحمدللہ میں کھڑا حرم پاک اچ، پچھوں تہاکوں ݙسدا پیا ہوسی خیر نال۔ اور اتھاں کھڑ کے ہک میرے کوں میسج ملے، میں آکھیا میسج تہاکوں ݙے ݙیواں۔ میسج اے ہے کہ ڈیرہ غازی خان دے وچ جیڑھا ساݙا انسٹیٹیوٹ ہے، قاضی صاحب ݙسے نے کہ ایڈمیشن سٹارٹ ہے۔ ہک تے اے ݙسݨا ہے کہ تساں اتھاں ونڄ کے ایڈمیشن گھن سڳدے وے، کیڑھی شے دا، اگر تساں آن لائن کم کرݨے تاں۔ لیکن اتھاں کھڑ کے ہک حقیقت ہے، سچ ہے کہ دنیا دا جیڑھا وی صحیح معنی وچ کم ہوسی، آن لائن کم ہوسی، اوندے وچ محنت وی درکار ہوسی، مشکلات وی ہوسن، ہر شے ہوسی۔ شارٹ کٹ کہیں اچ کائنی ہوندا۔ لیکن میں اپݨا ݙساں، جا میں اپݨی مثال اس ڳالھوں ݙیندا کہ میں بندہ ناچیز کر سڳدا تاں کوئی وی کر سڳدے۔ کہ میں ہک مزدوری کنے سفر سٹارٹ کیتا، ہک پرائمری سکول وچ ہم تے اوں ویلے میں محنت مزدوری سٹارٹ کیتی۔